Now for the last speech, I would like to call Miss Bushra Bashir. بلوچی مئے وتی شادی زبان، وتی چاپاں شات بکنتے بشرا بشیر ءَ۔ ہمبلاں سلامت باتے۔ مرچی من باز گلاں کہ منی پیمیں نازانتکاریں زاگی ءَ شمے پیمیں زانتکار ءُ کواسانی دیما ہبر کنگے موہ رست۔ مرچی منی ہبر ءُ تران کنگے موضوع انت کہ من چے جوڑ بیگ لوٹاں ءُ منی زندے لوٹ ءُ مکان چی انت۔ واجہیں صدر مجلس، دنیا ءِ تہا ہر کسے وتی پسند ءِ زند گوازینگے حقدار انت۔ ہمے وڑا من ہم وتی زند ءِ گوازینگے یک پلانے تیار کتگ۔ ہر یکے وتی چپ ءُ چاگرداں چہ ہی متاثر بی ءُ آئی ءَ چہ ہی اثر زیریت۔ آیوکیں وہدے واسطہ یک شریں سوچے داریت۔ ہمے نمونہ ءَ وہدے کہ من وتی معاشرہ ءِ سرا چم شانکے دات، گڑا جنین آدم ہر جاہ منا مظلوم گندگ ات۔ آئی ءَ ہچ وڑیں حق ءُ حقوق نیست۔ آ ہر جاہ ءَ لگت مال انت۔ پمیشکا من مزن باں، یک وکیل، یک شریں سوشل ورکرے جوڑ باں۔ بحیثیت یک جنک زاگے، یک گوار ءُ یک ماتی ءِ حقانی حفاظت ءَ کناں ءُ زالبولاں معاشرہ ءِ تہا یک شریں مقامے بدیاں۔ واجہیں صدر مجلس، پرچا کہ من ہما معاشرہ ءِ نندوکاں کہ اودا مردیں آدمی حکمرانی انت کہ زالبولاں وتی پادے چمپل سرپد باں۔ وہدے کہ پادے چمپل سداں گڑا پہ وتا نوکی جپتے گراں۔ مئے کرا زالبولاں نہ تعلیمی آزادی است انت، نہ کہ آ وتی پیسلہ آں وت کت کناں۔ اگاں صحیح نمونہ ءَ بچارے، دین اسلام ءَ جنین آدماں برابری ءِ درجہ دات۔ اسلام ءِ مطابق ءَ ما اخلاق ءُ ادب ءِ دائرہ ءَ وتی پیسلہ آں وت کنگ ءِ حقدار ایں، بلے مرچیگیں نابنیاد اسلام ءَ مئے سرا بازیں پابندی ممانعت کتگاں۔ اگاں کجام بھی قوم وتی 51 درسد آبادی ءَ قید ءُ زندان بکن، گڑا آ قوم پوریں دنیا ءَ چتو مقابلہ کت کن، چتو ترقی کت کن؟ یورپی ملک روچ پہ روچ ترقی کنگا انت۔ ادا سماجی آزادی انت، مردماں وتی پسند ءِ پیشہ زیرگ ءِ آزادی انت، ادا سوچ فکر کنگ ءِ آزادی انت، پمشکا ترقی کنگا انت۔ اگاں ما وتی ازبے 51 درسد زالبولاں بزاں آیانی جائزیں درجہ آں بدنت ءُ معاشرہ ءِ تہا پوریں آزادی ءَ بدنت، گڑا آ دور دیر نہ انت کہ ما بھی ترقی یافتہ قوماں گوں ہور بئیں۔ مارا مئے زند گوازینگ ءِ آزادی لوٹیت، مارا مئے وتی پسند ءُ ناپسند ءِ آزادی بہ بیت، مارا سوچ فکر کنگ ءِ آزادی بہ بیت ءُ مارا سوال کنگ ءِ آزادی بہ بیت۔ پمشکا من سوشل ورکرے جوڑ باں، زالبولاں زانت ءُ شعور دیاں ءُ لوگ لوگ ءَ یک کلوہ دیاں۔ مرچی منی اے مراگش ءِ نسبتاں ندا قادر بلوچ ءَ مراد بات گوشاں کہ آئی ءَ وتی تعلیمی آزمائش ءِ تہا پوریں دنیا ءَ اول نمبر در برتہ۔ من ندا قادر بلوچ ءِ کماشاں مراد بات گوشاں کہ آئی ءَ وتی جنک زاگ ءِ سرا اعتماد برجاہ داشتگ ءُ آئی ءَ تعلیم حاصل کنگ ءِ آزادی دات۔ اگاں ہمے وڑا درائیں مات پت وتی جنک زاگاں تعلیم حاصل کنگ ءِ آزادی بدیاں، گڑا آ روچ دیر نئیت کہ ہرچ میتگ ءَ چہ ندا وڑیں بلوچ زاگ دیما باں۔ منتوار۔ ما زالبول ہچ پیما بچک ءُ مردین آدماں چہ کمتر نہ ایں۔ اگاں مئے سرپرستی کنگ بیت، ما ہم بے نظیر ءُ اندرا گاندھی ہم جوڑ بیت کنیں۔